مو يقول لي غاسله، انا ما غاسله لك، صار 3 ايام انك عليك بالتيزاب. ها، شنو صابر؟ انا اسف اسف، في شوية وساخه، جيبه خليني انظف لك اياه. راح انظفه لك بالطرق الاوتوماتيكيه الحديثه. ها، شلون؟ معقم؟ لا، قابل معقم. ينكت ينكت ويطلع تراب. يقول لي غاسله، يقول لي غاسله. الله يا الله، لك اني اموت على النزاسه، لك اني نازك نازك راس الشارع. هلا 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 هلا، يلا نبلش. السلام عليكم. طبت البانيه البترة. سلمان، من رقصك، تعال ابوك، تعال. شبيك؟ تعال لك، تعال يمي. لك شلون تقول سديت البيبان كلها؟ لك بعرض قفل ضارب وين؟ بعد هاي الزلميه منين طبت؟ احب العرق. ايش تسوي؟ اموت على العرق، اشرب عرق، لك اشرب عرق، لك اشرب عرق. شو تشرب؟ هلا. هلا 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 هلا، نقله للخلفيات. هلا هلا هلا. لك تبيع القارة لو ما تبيعها، صدقني هذه الفرصة ما تعوض. اسمع لك. شنو؟ اسمع ابو الخمس. نعم. فرصة درس اضافي، ما بيع القهوه، يعني ما بيع. مبدعة بسيطة، هذه القهوة ما تسوي فلسين ونص، بس أنا أشتريها منك بقوم الدنانير. عرق. ضعوفه. أحب العرق. ضعوفه. لك أحب العرق، لك أحب العرق. انا على ابوك يا ابو حتى القهوة. بس. ولك العب. لا. هلا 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 هلا، شلون بيت مشمول بالترحيل. شوف لك، انا دماغي يقول لي لا تبيع القهوه، احنا نبيعها. صدقني هذه الفرصة ما تعوض. ايش طاح؟ أجي غير وقت يصير خير، ثاني شوية معوض. لا ميزان. تمشي لك، شنو هذا؟ كلب بوليسي بس يشم ويجي. هلا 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 سلمان، يلا يلا، هلا هلا هلا. لك البيت مالتي، لك البيت، لك هاي شنو؟ الصمتة واهلك. لك هذا وين خلاها؟ بالوريد. أحب العرق. ايش تسوي بابا؟ أشرب عرق. دخل نشرب. أشرب عرق. دخل نشرب. أشرب عرق. نشرب هاي لقام ابن اللقام. لك أشرب عرق. بس بس، شوفوا الناس شلون عايشين. لا. يلعبون بالفلوس ليه؟ يسافرون لاوروبا. انا جنب ايدك يا من الصخمس، وانت هم مسافر وياهم لاوروبا. طبعا اثبت لك. هسه اللي سمع يقول مقطع المطارات كلها من 417، وهو ابعد دوره مسافر لها هنا للصدريه. الله يا الله يا جماعه، هذا امه ما كانت حامل بيه، كانت بيدها حبايه، الله حكتها طلع هذا.